گنی مشر یا حالے دیاں شا بشکننے خو بدی یشے کہ اڑزاں بیتگا دو نمبر عشق پڑی، عشق منے پہ 50 کلو 125 روپیانی، ذات و غریباں میل تو تباہ کتو بستہ بھری۔ عشقا عشقاں کچو کھتا چو بستر بوری سڑی، وجی نڑے بی محفلے چٹکی و واہ واہ مڑی، ہر کس ہمے فرمائش کن جمعی یار دستانا سری۔ من گشتم ہر شر یا پولے کناں۔ شو ناراض مبی سنگتی برشا عشق مکان دیت کیا کئی بیتگی عاشق سری، مشاں ما ہنچو بھلگاں عاشقی ہمے رنگا نبی، عشق مزائیں دفترے۔ ڈسا حدیثاں مولوی بیان پڑھیا لیکواں صحیح زانت گوش عشق تھی، عاشق و اللہ پاک نا محمد نبی معشوق تھی، جا مصطفی روحا پدا اے دروگیں دنیاوی خلق تھی۔ ہپت آزمان برزا جتو ہپت منا لہمیں زمین سبزیں براکانی سرا نیازاں میرا جا برتئی نشتو تی دوستا روبرو نیکو بدی کل استی۔ آنگا تہ لکیں بیتگاں لکھ عاشق و لکیں ولی موسی درب عاشق کو کوہ تورا ہند تھی۔ نشتو اللہ روبرو رب گو گفتگو گفتگی پیغمبرا برداشت کتا کوہ نداشت تجلی کو ست کو سیاہ ترتا سیر مو ہما سنگ ٹھئی یوسف زلیخا بیتگاں شو کول کتابا گنتی۔ 40 سال عشق ست کو بیت زلیخا بڈھڑی نیم بلوچی لیکوا چو بیتگا بھارو فقیر لٹاں تو توپک تو بے لول واٹا کاکتی است بلوچ ارباتنے کہ لٹ سرا وشکی جدی سوری دی بیت عاشق سمو مستیں توکلی ہانی بھتگا چاکرا چو بیت برانی مرید مئی گیر لافا سجرا چو بیتگا راندو مری۔ سیاہ بار براں گپتگاں بچتی مرتگاں درکتی شیرین و فرہاد بیتگاں کہ لک پاس کنڈگ پٹ تئی شاہ لطیف دے عاشق عشقا کتا بھٹا دھنی۔ مستیں قلندر عاشق ٹوبی مکڑچی اجتی چو تڑک تو لال بیتگا رندا ملتی قلندری دراہیں دریا قبضہ کتو درتو مکچ کولا جتی عشق ارباز موجدا چو بیت پیراں دستگیر۔ موردان شارا ترا بڈھی بیڑی تارتی کیچاش پنو بیتگا سندھ سواگیں سسوئی بمبور شار پٹی کتو رند ہشترانی پولتی لوری جتی کوہ سران رستران پولکتی من پنو بتان دگاشت من اللہ نام ڈستی چو بیت لیلا مجنا۔ شوا قصہ وا کل صحیح تھی، سالم ولانی ترا چنجک تھا مستیں فقیر، لیلا پہ دارا آتکڑ درت و تفر گھیر تھی، آواز ولاں آتکا چو عاجزی عرض کتی، لیلا منا ڈکا مجاں، منی جان لاگراں چے صحیح، سوہنی و مہر بیتگاں کہ دل و سرا تارج دی، پرشتہ ما کچواں گھڑو سردا تو بیت شہید چو رانا و مومل بیتگا لیڑو سہ پادا برتی جام تماچی بادشاہ پہ بیت نوری فقیر۔ پنجاب صوبہ اندرا چو بیت و خواجہ فرید تبریز بیت عاشق ایک مچی گروشا پکی عشق مزان کن سوے نند کن شب روش بیت من نک جونسر شاعران نک منگل بگٹی نک حاجی سیف اللہ نک میرا خامری من تنیتاں شاعری۔ من چو درداں پترت شاعری میں دو نمبر عشق سرا ما اشتگاں دندو وتی شیطان ہمرگیں ظالمے کڈان جوالی نبی مار جا کسا پر رام تگا دات ما بینگا نوکری شیطان بورے مادنا جھٹے کتے مفت چڑی ماتی گنوکی اندرا لتاڑتگاں لوڑو دری چونا ہوشا بیتگاں نشتو کتوں روحا گنی عشق تنے ہاکے پورے جان گناہ ودینگی دیم ادبی حق حساب دانا کنو تور بی اللہ وتی رحمہ کنے ہیلا منا معافی ملی دوجے جھدی پہ کافراں وا کل بو مسلمان جنتی شہرا ہمیدا درگاں لیکھتا گابازی۔